yedge kişiyle andar otup ettim vakiyat ronuma insan çol larzan her an insan gasan zi yim kya vakiyat çıtı kum khabru çı insan paran otur bethen yun tayti asun tim vakiyat pari tim nivuzu pari masır vayr ben andar kya sapot kiyasan nashan sityan ki jay ay ak 8 varish kur zinda zal usko jala diya gaya zinda sunik zalik hatta ki wo 3 din ke baad uska dam tod gaya intiqal karan tem badan gayi be kiyan to tuth areas mein zabat be ki jay be ki square se ithi waqa usko bhi us acha winges admit yani temis pe hamla karna be ki aj bozum ak ek waqa ak ye go afsoos ye hartish kashir kas kun lagin asna wingena asar raham khatam gumun isha matlab shararat khot to patsun insan qatl karit is go kiyan galti gayas kiyan ka matlab gasan chun insanas galti gayi patsun tem zui karit susun marit pat ye cha is tarike islam islam ne hisne isi kis gayi galti usko qatl kar do kya har galti hin saza cha qatl ye asan prat galti baithe insan marne iman he matlab agar ka galti temis gayi te misal chani khandani gayi galti ya nash gayi ka galti galti gayi insan is hatin be kiyan chu agar galti gayas buchus wanan te shena galti gasan chamas de 10 hat ab asan تشوك امس من زترا ابوشان چلو 5 اب چس 10 اب چس خوبی چس نا کہن یہ گھر سنبھالان چھ یہ شورن سنبھالان چھ یہ رنت کرت چھ دیوان یہ خاندار صبحس وقت سپٹن امس ڈیوٹی آسان نیرن امس آسان افس نیرن امس امسن خاطر صبح سلی وتھان امسن خاطر چائے تھوان کرت امسن خاطر چچ تھوان کرت امسن خاطر تم پلو تھوان تیار کرت یتھی اور چس یوان تم سات امس خاندارن دوہس محنت کر کر امسن خاطر سو چائے تھوان کرت باقی سامان تھوان مہیا یوس محنت چھ کر شوری آسان تیار کر یم سکول سوزن شوری واپس شری سنبھال تمن خیال تاون پتہ کر ہش ہیر باب تمن سہ کھین چین وات یار یوز محنت کرت اگر مس کان غلطی گسان پتہ سن پتہ سن قتل کرت یس کور پن مول موج تریت پن بھائی بین تریت پن گھر بار تریت امس شخص سندس بھروسس پہ اور امس بیس گھرس من ضائع ہتہ ہمس اس گھر الگ ماحول ٹھیک گھر الگ ماحول امس لگنا ٹائم چون گھر ماحول سمجھنس من امس لگنا تھوڑا ٹائم امس دیو ٹائم امس لگنا مطلب وقت لگنا امس پور ات پن پان ات چاپس من ترانس من یہ گھر ماحول بنوت پتہ اگر پور پہ ماحولس من وس تھی تہس گھر کس ماحولس من پہ یم حرکت کران پہ امس لائن پہ امس یہ معاملات کریں پہ امس مطلب یہ سنو نا قتل یہ سنو نا مرت پہ یہ ساری خدمات مشرو امس رمضانس من وچو رمضانس من اکہ رمضان آو صبح سحر رن امس ذمہ داری ساروی کھت سلی وتن امس ذمہ داری پہ وس سحر دین سحرس من کھانا چاونا ساری تم بان پہ امس چھل ساری وتھان نماز پڑان شنگان یہ آسان ون تم بان چلان یہ آسان صفائی کران گھر پہ گئی دہس امس دہس ذمہ داری پہ شام کھین رن افطارچ تیاری کریں تراوی پری پہ باقی کھین چین دین بت آسان دین تم بان چھلن ساری شنگان سلی شنگان ساروی کھت ثیر یوسا محنت تھی گھر نوش کران یا سانی ماج تھی یہ محنت کران سانی بین تھی محنت کران اس عورت ذات کی قدر ہی نہیں ہے ہم کہ سن محنت قدر چھ کھین بالخصوص ونکس مطلب ورون ہند معاملات پہ کت کر زی اگر یت واقعت من رونما سپد یہ کس بنا پر ہو رہے ہیں یہ کیا سپد مطلب یہ کتنی حیرت انگیز بات ہے ات پہ تھی ونکس سٹیپ تل خدا نہ خاصہ اللہ تعالیٰ بچین ات واقعات گھس نش خدا نہ خاصہ پگہ سانی بین یا پگہ سانی محل چیس کور سپد اگر نا ات متعلق کھانا کت آئی کر یہ کیا ہو رہا ہے یہ درندہ اس کیا اسلامی تعلیمات اچھا یہ اسلامی تعلیمات اگر وچان انسان حیران گسان حدیث پاک خلاص ون تھی وچو حدیث کتا زبردست نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان وچو کتا زبردست یمو خلاص ون تھی زی فرمو مومن مرد مت تھین پن مومن عورت یعنی پن مومن اس مس خاندارن چھ امس سن کیند تو بوگز مت تھین دلس مز کیا اگر امس اخ عادت بر آسس باسان دیم آسس پسند مطلب کیا زی اگر خاندارن مز اخ زی کت خراب آسن محسوس گسان واریا خصلت آسان امس من تم تو امس پسند آسان اگر یہ اصول تو ذہنس من تھو نا خدا سن قسم بچن گھر گھر تباہیوں سے بچیں گے مے چھ اتھے پہ شخص اخ زان بم یہ حدیث ذہنس من تھت پن گھر بچو خاندانی گئی تم غلطی اگر سہ قدم تل ہا رشتہ گا ختم زندگی گا ان ختم مگر تم سمجھ تم دپ یار مت غلطی گسان اگر یہ سوچو نا مت غلطی گسان چھ نا غلطی گسان اگر لایان امس اگر یم بر سلوک پنہ خاندان سر کران چھ تہو نا غلطی گسان اگر امس خاندانی غلطی گئی 10 عادت آسان امس تم تمس اصل آسان یہ پہ مے تھی ون یہ کت پہ پن گھر بار سمجھ ہے نا اصل عادت یہ اچھی عادت نہیں ہے
اگر تو یہ اصل عادت چھ باسان من مرد حضراتن چھس بونان اگر تو یہ اصل عادت چھ باسان کہ یہ امسن محنت باسان جے کہ نہ اپ دو تین دن اپنا گھر سنبھال کے دیکھے پنن گھر سنبھال دو ترن دوہن تو یہ وشو گھر سنبھال ان کا چھ ونان دو تین دن اپنا گھر اپ سنبھال کے دیکھے بچ سنبھال دو دوہن ترن دوہن وشو بچ سنبھالن کا چھ ونان اس کو محنت چھ لگان اپ نہیں کر پاؤ گے یہ لچھن مس کا سو مردہ جس گھر سنبھلی تھے کہ بچ سنبھلی تھے کہ ورنہ ہر کسی کے بس کی بات نہیں ہے پرات مرد چھ نہ کانی کرت میں صحیح بولتا یہ امس زنی خاصیت أمس کمال تھی یہ پن گھر سنبھالان یہ اپنی گھر کو سنبھالتی پن بچہ سنبھالان اس مطلب اس دن سمجھ اس کے ذہن زیادہ بے عب خاندار انسان امس مزہ عب ہی گھس آن یہ کہاں سے ملے مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ فرماوان اگر کان شخص دنیا مز بے عب دوست ٹھانڈ نیر سہ روز تنہا دنیا مز تمس ملی نیز عب ساری مز فرمو صرف بے عب انبیاء کرام علیہ السلام تو فرشتہ آسان باقی اس عام انسان اس عب ہت بھائی ٹھے مز عب مے مز عب عب اس انسانس مز دور تکان گھت اگر عادت خراب انسان ہاں تم چینج کر تبدیلی سے انسان اندر یوان بڑو بڑو گنہ گار وی توبہ کر بڑ بڑ بدکار سدھرے ٹھے ہکنا پنہ خاندار مطلب اصل پاٹھ امس سمجھت ثر کوشش امس عب کڑنس دور کرنس آپ سمجھاؤ یہ سمجھا سہ بار بار بیس سمجھا کہین چھ مانا بیس سمجھا کوشش تھو جاری نہ یہ کہ ٹھلا کھانا تیت خطرناک یس پہ چین زندگی تو آخر تہ تباہ تو برباد گھس ام سندگی تو برباد گھس ام سندگی تہ ختم عب زب ترے غلطی پانچ غلطی یہ آس دور کرنے ٹھیک کوشش کریں حکمت طریقہ پریت کن کام ہند ٹھیک یہ حکمت کیا ٹھیک سنت باقی یہ بزدلی ہے بہادر آپ نے بزدلی کا اظہار کیا بوڑ بار بزدل چھ سہ پہ خاندر اصلاح کرت کی اس لیے خدا را پن خاندان حقوق پریزنو اگر نا حق ادا کرو کہ یہ ظلم یاد تھی ظلمس آو بیان کرنا ظلمک انجام آس مرن وقت ہے امس شخص ایمان برباد گھس یہ بوڑ بار سبب بنت امس ایمان چہ بربادی ہند ظلم آس کر خاندان ہند بیا حق آو بیان کرنا حسن معاشرت کیا گو اس پتہ حسن معاشرت گو امس اصل پہ روز امس حسن سلوک کر خوش خلق تھون انسان یہ بیوی کا حق ہے یہ خاندان حق گڑ یہ اور گھر مز یہ سہمی ہوئی ہوتی ہے کھوزان انسان سیدھی سی بات اب یہ کمزور اور عورت کمزور بندی اللہ تعالیٰ کی تہس گھر مز پہ مطلب امس یت معاملات کریں جہیز کس ناؤس پہ بدلس کس ناؤس پہ تل بچ زیو اگر تھی جہیز کس ناؤس پہ چیز کریں تیل اس بچن تیل کرزیو کاربار کن جائیں کی پھر آپ کو شادی کرنا تیل کیا ونو نا خاندر کر اگر تھی خاندانی حقوق پتہ اس کہین اتھی صبر کت پہ کر اتھی معاملات ہسا یہ پونچ نش گسان خاندار تو خاندارن یہ ہر گھر کی کہانی ہے پریت کن گھر مجھ پان ون تھوڑا یہ کبھی کبھار تو ایسا ہوتا ہی ہوتا ہے اگر نا پتہ ہی یہ معاملہ کت پہ سلباؤ تیل کیا ونو نا خاندر کر یہ ذہنس مجھے شرارت کھوت بس دی ترے طلاق شرارت کھوت تو سن مرت یا لوس یہ کس نے آپ کو کہا ہے پریو اسلام یل اس پورے گڈ چھ سن بڑ بار غلطی ہے اس چھانن تمے لڑکے دنیاوی طور ہائی فائی آس اس کا چھانن تم لڑکے یم مذہبی آسن اس چھ خالی وشن زینان کوتا چھ حکم چھ کران یہ کام چھ کران یہ وزیو امس طریقہ ادب چھ نماز چھ پران قران چھ پران بی کت چھن پورمت کیا چھ واریہ کیا چھ پیان وچھن عقید کیا چھ صحیح چھ غلط چھ تھان سنا یہ فلن چھ فلن چھ ڈگری چھن کرمس وچھن کرمت پتہ چھ یم ڈگری یتھن مے چھ ایک شخص موزمت ڈاکٹری اس کران اس نے اپنے باپ کو قتل کر دیا پتہ کتل سا ڈاکٹری انسانیت کچھ الگ چیز ہوتی ہے انسانیت چھ نہ سکولن تو کالجن مز پڑھنا کہ آپ کو دین پڑھاتا ہے انسانیت کت چھ ونان تھی کمن کمن ہند حقوق آئے بیان کرنا یوتا ون جانورس پہ ظلم کرن چھ انسانس پہ ظلم کرنے کھت زیادہ سخت دین ہمیں یہ سکھاتا ہے تک کت یہ پہ خاندارن قتل کرن تو یہ کہاں سے پھر آئے گا یہ کت آو پہ یہ بڑ کت کورین دل نرم آسان دہس یہ محنت کرت آسان تہند خطر رنان کران تیار دیوان کرت اگر تم امس خالی زی لفظ ونو نا ٹھیک واریہ محنت یہ بڑ اصل گومت یہ بڑ بہترین گومت اللہ تعالیٰ تھینے وار مے کو حقیقت کیا تھا اس کی ساری تھکن اتر جائے گی امس باسی نا بس محنت کران امس ملے سو خوشی ام سو ہمت ام سین یار حوصلہ افزائی اسو کران یہ سانہ خطر یوت چھ کران حوصلہ افزائی کرنے کے بجائے کرو اس امس الٹ تم معاملات اس زبان یہ کت کران اخت ہوں یہ کرتے امس پنہ خاندان ستن یا گھر اس موج تی محنت کران بین وہ بھی یہ محنت کرتی ہے زالفاظ ہوں نا اس ونت کہین